جی، السلام علیکم۔ وعلیکم السلام محترم۔ مرشد صاحب، ننا کہ ارے است خواہی اسکہ کہ اُرے آن سوراب آ برین چکر اس خلین، نم تو ملاقات مرے۔ جی، جی۔ نما شعر و باگل آتے ماشاءاللہ بنگسن، نما پنے بنگسن، ساز و زیمل آتے بنگسن، تو ظاہر ہے گڑا است ہندانگ خواہس گڑا نک ہندانگ چکار۔ بالکل ضرور۔ تو نن ہمو موسم ہراتم یخ اسکہ، نن کوشش کرینہ کہ ہمے وڈھ ئنا کنڈا ہنان، کرخ ئنا کنڈا، اوڑے کہ ارے پروگرام کرین، تینا ویلاگنگ کرین، مختلف فنکار آتے درین۔ جی، جی، جی۔ تو داسہ ہران موسم کہ ارے داسہ دا علاقہ نا ءِ۔ دا پارہ جی۔ جی ہو، گڑا بسن اینو دانگی ماشاءاللہ نم تو ملاقات مس، انتہائی ننے خوشی مس۔ بھاز منت وار۔ اور نن تو شاعر عظمت ندیم بھی ارے، اونا گڑاس شعر ہم نم نمے تسنن۔ ضرور۔ اسہ شعر اس تہ مالم پاریسرے، ماشاءاللہ زبردست ننے دوست بس۔ منت وار۔ اے کہ ارے ظفر زیب ننا خلقی ءُ شاعر اسے، مولہ چٹوک آن تعلق ءِ تہ۔ بالکل، بالکل۔ اعجاز بلوچ کہ ارے ننا سنگت اسے، ویلاگنگ نا سنگت ءِ، ہمیشہ نن تو تدے اوارے، ٹیم ئنا ننا حصہ سے۔ بالکل، بالکل۔ تو ماشاءاللہ بسن کلب ءِ نما خنان، انتہائی ننے خوشی مس۔ جی، اور نما کہ ارے خدمت آک ننا راج ئکہ مختلف پڑ آتے ٹی او نظر بریرہ اور اوفتا اعتراف کہ ارے گورنر صاحب ہم کرینے، چیف سیکرٹری صاحب بلوچستان۔ ہاں جی، الحمدللہ۔ ٹھیک ہے۔ اوکا علاوہ کہ ارے داسہ ولدا نما ہرا کہ پورا پنے بھی داڑے خناٹ، پورا پن نما کہ ارے مرشد علی حسن آزاد۔ آزاد، جی، جی۔ سر، آزاد انت کہ دا شاعر نا تخلص اس تو مریک، نم شاعری ہم لگک کیرے؟ ای سر، وخت سے ٹی دا شوق آن مست اسکول نا دوران ٹی کنے شاعری نا شوق تما۔ اچھا، شاعری۔ تو ای مچ شاعری کریٹک۔ تو تینا تخلص ءِ آزاد تخاٹ۔ اسہ شاعر اس مریک۔ بس ای آزاد خیال ءُ بندغ اس اسٹ۔ صحیح، کہ بالکل۔ کسے نا انتے منتوٹ ہمے وخت سے آن۔ اچھا۔ ہمے دوران کنا والد صاحب معتبر رہینگا میر، حالانکہ اوکان گڈ ای خنپر ہمونو بندغ کہ او فیصلہ کہ مطمئن متوٹ۔ صحیح۔ تو ای تینے آزاد تخاٹ کہ بھئی دا گڑا تینا آزاد۔ بس سوچ کنا انت دس۔ بس آزاد کریٹ تینے۔ مرشد نا ہرا جی ہو، مرشد۔ مرشد کرے کنا اسہ گروپ اس ئس، سنگت آتا ہرا، دنکہ اینو نے تو چند بندغ ارے۔ بالکل۔ 15 20 سنگت ئسر تو دا کنے آن اندری اسہ میوزک اس، اوفتا میوزک آتا دور اس۔ تو کنے پارے گڑاسے نا افتتاح کروئی بو کانبو۔ جی۔ تو ای ہرا وخت بسٹ کہ او پائے بورڈ اسے، بورڈ ئنا پائے ننے چڑپیس۔ تو ای پاریٹ چڑپرہ بالکل۔ تو ہندا بورڈ ءِ راستی کرے، داڑا بھلن بھلن مرشد لکھ، یہ پا دان پیری مرشدی اس۔ اچھا۔ شروع کرینورے۔ صحیح، صحیح۔ پائے ننا آئندہ مرشد نی اسی، بابا خدائے تینا منبو مرشد۔ پائے بھئی نن اران مرشد سید ءِ پارہ بزرگ، اصل مرشد نا لفظی معنی رہنما۔ صحیح۔ نی کرے ننا رہنما اس۔ راج ٹی، بالکل، راج ٹی ہرا کسر شون اس، نشان تروکوس مریک، ٹارچ بیئرر پارہ انگریزی اٹ۔ بالکل۔ تو او مریک، ولدا اونا راج کہ خدمت آک مریرہ، جی، جی، جی۔ اونا سوچ اس مثبت او مریک۔ بالکل، بالکل۔ ولدا ظاہر ہے گڑا او کہ مرشد مننگ نا حقدار ہے سر، نن بس او بالکل۔ لچفے تس ادبی حوالہ اٹ، یعنی دادسکا ننا اسہ محترم و ننا، ای تو تینا استاد پاوہ تا، اللہ مغفرت کے، اللہ قبر تے نور آن پر کے، داسہ دنیا اللہ، ڈاکٹر صلاح الدین مینگل صاحب۔ جی، تو او ہرا وخت اسٹیج آ بس تو ہندا ہیت چیڑینگا، او اسٹیج آ بس پروگرام اس کنا خیال سندھ ٹی چلینگاکہ، ای اوٹی اسٹ ادبی حوالہ اٹ۔ تو پائے بابا آئندہ ننا ہم مرشد اس۔ تو ای پر داسہ مرشد کنے۔ مالو سوراب اسکا اسس ولے پورا بلوچستان نا مرشد۔ صحیح، اچھا، بھاز خوشی مسر۔ اچھا سر، نما استاد دے مسنے the music نا پڑ ٹی؟ کنا سر بنیادی تو ای اسکول نا دوران ٹی نعت خوانی کریٹہ۔ ای تقریباً ٹاپ آ اسٹ۔ علی محمد صاحب، حاجی خیر جان صاحب کنا استاد آک بالکل۔ رہینگانو تو کنے انعام تسرہ۔ تو انعام دا خناٹہ کنے خوشی مسکہ۔ تو ای تینا دانتے ہرا وخت فارغ کہ مسٹ تو میوزک نا گڑا سنگت اسر پائے بھئی نی دا پڑان بر۔ تو کرسا و کرسا مچ سختی اس ارانا کنڈان، لیکن چونکہ نن شوق اسک گڑا نن دا پڑا بسن۔ اوکان پد ارٹ کہ دا ہندنو بھلو نن وخت مذاق سمجھانہ تہ، جی۔ لیکن اصل ٹی موسیقی بھاز بھلو فن اسے۔ اچھا سر، ہمو ہرا it class T اسس ہندا نعت خوانی کریسہ نے انعام ملاکہ، حوصلہ افزائی نعت خوانی چوتھی آن سائیں کریٹہ۔ اچھا، مطلب دا معلوم مریک کہ داسہ اسکول والا استاد ءِ کہ داسہ پیغام اسے بالکل۔ کہ اگر پرائمری لیول یا مڈل لیول، سیکنڈری لیول اسکا اگہ چناتے بزم ادب کرفیر، نعت خوانی مرے، اوفتا مختلف ایکٹیویٹیز مرے، کو کریکولر ایکٹیویٹیز ہرافتے پارہ، او کریکولر نا حصہ مریرہ۔ حصہ مریرہ۔ تو او شخصیت نا جوڑ کننگ ٹی بھاز بھلو اوفتا کردار اسے۔ بھلو دو اس مریک۔ تو اینو ای the stage آ ٹوٹ اصل ٹی بنیادی کنا استاد آک کنا ٹیچر آکو۔ اچھا، ہمو ای اگر نی نعت خوانی او دور ٹی کتویسہ، اینو اسکا داخس کرے نے ٹی اعتماد پیدا متوکہ۔ پیدا متوکہ۔ داخس آواز ٹی نے سوز پیدا متوکہ۔ پیدا متوکہ۔ دہنو شاعرانہ خیال اس نے جوڑ متوکہ۔ متوکہ، بالکل۔ تو دا یعنی کہ دا ہرا کہ اسکول نا دور انتہائی اہم ءِ۔ بھاز اہم ءِ، بھاز اہم ءِ۔ تو بایدے کہ ننا استاد آتے ریگولرلی ہندا ایکٹیویٹیز آتے کنڈکٹ کیر اور دا چناتے جوڑ انتئے کہ بروکا ہرا کہ ننا چناکو ننا ملک نا خزم خواجہ غاکو۔ بالکل، بالکل۔ او اگہ کانفیڈنٹ مسو، اوفتے تینے آ اعتماد مسک تو گڑا راج اکہ بھلو خدمت اس کننگ کیرہ۔ سر، داسہ نن بسونن سوراب آ۔ جی، جی۔ تو ننے انتہائی خوشی مس، ماشاءاللہ موسم بھی داڑے جوان ءِ، ایڑے ننا علاقہ خضدار مچہ گرم ءِ۔ تو ولدا بسونو کم اس پانہ سوراب آ کان، مچہ سوراب نا بارٹ معلومات بھی ننے مچہ ملا کہ بھائی داڑے میرو میروانی اس مسنو، ماشاءاللہ پائتخت دافتا کہ ارے دا مسنے نغاڑ۔ نغاڑ، نغاڑ۔ ٹھیک ہے، او ٹائما اوکا مست نگار پن تہ مسنے۔ نگار مسنے، اور او داڑے حکمرانی کرینو، ولدا کہ ارے اوفتا پد احمد زئی تو منتقل مس کہ ارے، میر حسن بے اولاد اسکہ، ولدا بادشاہی اوفتے بسک۔ تو دا سوراب کہ ارے سینٹرل بلوچستان ءِ۔ بالکل۔ یعنی بلوچستان نا است ءِ۔ است ءِ۔ تو دا لحاظ اٹ دانا بھاز بھلو اہمیت اسے تاریخ ٹی۔ بھاز بھلو، بھاز بھلو۔ اور مطلب حکومت کرینو، دا علاقہ تے سنبھالنو، اوکا مست کہ ارے اوفتا دور ٹی ای خواناٹ کہ سوراب اور قلات کہ ارے دافتا حکومت نا حصہ مسنو، ولدا مستونگ کہ ارے مغل آتا مسنے انڈر ٹی۔ اوکا پد ننا خضدار آ بریسہ اوڑے زیدی ءِ، کرخ ءِ، مولہ ءِ، خضدار ءِ، باغبان ءِ، او کہ ارے جدگال آتتو مسنو۔ اوکا پد ولدا گڑا خان آک فتح کرسا کہ ارے دا علاقہ تے تینا انڈر ٹی ایسنو۔ چونکہ سوراب آ بسن دا معلومات آک ننے مسو سر۔ بالکل، بالکل۔ تو داسہ ننے اسہ ہندنو شعر اس بنفوس کہ نن ہراڑے کان نن پانہ ہمو علاقہ نا لوز آک خننگر، ہمو علاقہ نا ثقافت خننگے، توڷ و بش خننگے شعر آتے ٹی، ہمو علاقہ نا تعریف خننگے۔ بالکل، بالکل۔ تو اسہ شعر اس ہندن بنف ہراٹی سوراب نا نظر برے۔ کہ اسہ شاعری اس تیار کرینٹ۔ جی ہو۔ کہ ننا سنگت بھاز جوانو شاعر اسے، ارے تو بے تعلیم اس، لیکن لکھنگ اس ہندنو کرینے کہ اودے دنیا منا، سوراب نا زی آ بلکہ بلوچستان نا زی آ و پورا بلوچستان نا ایریا ءِ کور کرینے کہ ہرا حد آن ہرا حد اسکان، تو ای ہمودے نمے بنفوہ۔ جی مرے۔ تینا وطن زیبا وطن دھرتی ارے کل آن گچین، چاہے کہ داڑے میڈ نوڑی۔ ہر اسٹ کن سیخا پدین۔ دیخہ نازیفنگ نا کہ لمہ دھرتی سوچ، دانا جاوید کوچہ کوچہ سان زیادہ ءِ کبین۔ اخہ در زیبا ءِ خضدار وڈ ہم بیلہ، بندغ آک ہم کریر پورالی نا سیلہ، اتل بارے بندر شارے گڈانی اپے، ول سوراب سورابے، ول سوراب سورابے، ول سوراب سورابے، ول سوراب سورابے۔